وچ آہدن لالی، چل لالی جا۔ او ڳئی وے۔ ساری پرندہ چیک کریندے پئے وے، اے ہی وے لالی۔ تہاݙی زبان وچ ایکوں کیا آہدن؟ اساں ایکوں آہدے ہیں لالی۔ صبح صبح نال کمرے چ وڑی تے میں پکڑ گھدی۔ میں آکھیا اتھاؤں اڄ دا ولاگ شروع کرینے اس لالی توں۔ چیک کرو، ساݙی زبان وچ ایکوں آہدن، اس پرندے کوں آہدن لالی۔ چھڑاوݨ دی کوشش ݙٹھے وے کتنی کریندی پئی، ایکوں اساں آزاد کر ݙیسوں، کیونکہ یار جانور ہے۔ تے توں کاں ݙیہدے پئے وے سارے درختاں تے چڑھ کے تے آواز آ مریندے، ݙٹھا وے، وے ساݙے پرندے کوں آزاد کر۔ ایکوں اساں کریندے پئے آزاد۔ ون، ٹو، تھری، گو۔ آزاد کر ݙوں۔ ایکوں ساݙی زبان وچ آہدن لالی۔ چل لالی جا۔ او ڳئی وے۔ ساݙی زبان وچ ایکوں آہدن لالی۔ تہاݙی زبان وچ ایں پرندے کوں کیا آہدن، کمنٹ وچ لازمی ݙسائے۔ ویور، سب توں پہلے تاں سارے دوستاں کوں رمضان مبارک، رمضان دا پہلا روزہ مبارک، رمضان دیاں خوشیاں مبارک۔ لو you ہو ڳیا۔ اڄ دوستو ݙسائے، سارے دوستاں ݙساوݨے کہ اڄ پہلا روزہ رمضان دا کہیں کہیں رکھے اور کیڑھے کیڑھے کوں ماہ رمضان آوݨ دی سب توں زیادہ خوشی تھئی ہے۔ الحمدللہ اتنی خوشی تھئی ہے ماہ رمضان آوݨ دی۔ ترابیاں الحمدللہ شروع تھی ڳئین، پنج وقت دی نماز، اڳے وی الحمدللہ پنج وقت دی نماز پڑھدے ہیں۔ تے روزہ تساں ݙسائے کمنٹ وچ کہیں کہیں پہلا روزہ رکھے اور اس ماہ رمضان دے وچ میکوں کیڑھے ٹاپک تے ولاگ بݨاوݨے چاہیدن۔ تساں کمنٹ یار لازمی ݙسائے کیڑھے ٹاپک تے میں ماہ رمضان دے وچ ولاگ شوٹ کراں۔ میرے پیارے دوستو، میری جان دے ٹوٹیو، لازمی ݙسائے ماہ رمضان دے وچ جیڑھے ٹاپک we اچھے ہوون اور میرے ولاگ وی کافی اچھے چلن۔ تساں ہݨ ٹاپک او ݙساوݨے۔ لو you all سنگت، تساں اتنی سپورٹ کریندے وے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ سارے دوستاں کوں رمضان دیاں خوشیاں مبارک، رمضان مبارک۔ لو you ہو ڳیا۔